خبر شامل ڪنداسين، صوبائي وزير شرجيل نام ميمڻ چيو آهي ته ڪراچي کي سنڌ کان ڌار ڪرڻ جا خواب ڏسندڙ لنڊن ۾ لاڪ ٿي ويا، ڪراچي ۾ هاڻي هڙتال، ٻوري بند لاش ۽ ڀتو نٿو اڳاڙيو وڃي، سنڌ حڪومت آدمشماري وارو مسئلو اٿاريو، وڏي وزير جي ذاتي ڪوششن سبب ڳڻپ جا ڏينهن وڌايا ويا. سنڌ اسيمبلي ۾ ايندڙ مالي سال جي بجيٽ تي چوٿين ڏينهن به بحث جو سلسلو جاري رهيو، جنهن دوران پيپلز پارٽي ۽ متحده ميمبرن پاران هڪ ٻئي کي سخت تنقيد جو نشانو بڻايو ويو. ان موقعي تي ايوان ۾ ڳالهائيندي اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ متحده M P A Javed Hanif کي جواب ڏيندي چيو ته ڪراچي سنڌ آهي، هتي سنڌين کي اچڻ کان ڪير به روڪي نٿو سگهي. سندس چوڻ هو ته هو ڪنهن جي به ڌمڪين کان ڊڄڻ وارا ناهيون. شرجيل انعام ميمڻ چيو ته هاڻي ڪراچيء ۾ هڙتال نٿي ٿئي، نه ئي ٻوري بند لاش ملن ٿا. ڪراچيء کي بند ڪرڻ وارو پاڻ لندن ۾ لاڪ ٿي ويو آهي. ڪراچي همارا هي. يه جو دوست ني بات ڪي ڪي ڪراچي مين لوگ افغانستان سي آ جاتي هين، خيبر پختونخوا سي آ جاتي هين، پنجاب سي، سنڌ سي آ جاتي هين. او سنڌ سي آ جاتي ڪيا هي، ڪراچي سنڌ هي، ڪراچي سنڌ هي، ڪسي ڪي باپ مين مجال نهين همين آني سي روڪي، ڪراچي سنڌ هي، ڪراچي سنڌ رهي گا، آپ بيٺ ڪي يهين بيٺ ڪي همين بيٺ ڪي تاني سي سنڌ سي لوگ آ جاتي هين، آپ هوتي ڪون هو ڀائي ڪي سن آف the soil ڪو بنا ڪرو ڪي آپ سنڌ مين سنڌ سي آ جاتي هين. ڪراچي سنڌ هي، ڪراچي سنڌ رهي گا، جس ني يه خواب ديکا ٿا، جس ني ڪوشش ڪي ٿي، وو لندن مين لاڪ هو گيا. صوبائي وزير وڌيڪ چيو ته آدمشماري واري اشو تي سياست ڪندڙ متحده وارا ان ڳالهه جو جواب ڏين ته 2017 جي آدمشماري کي وڏي وزير Syed Murad Ali Shah C C I ۾ رد ڪيو هو پر وفاقي ڪابينا ۾ ويٺل متحده جي وفاقي وزير ان ڳڻپ کي درست قرار ڏئي تسليم ڪيو هو. اس سي پهلي سينسس هوا ٿا اس مين ڀي سنڌ ڪي ساٿ زيادتي هئي. پاڪستان پيپلز پارٽي ڪي چيف منسٽر اس وقت آپ ڪي عمران خان نيازي پرائم منسٽر ٿي پاڪستان پيپلز پارٽي ڪي چيف منسٽر ني جو فيڊرل گورنمنٽ مين ميٽنگ هئي اس مين ڊسينٽنگ نوٽ ديا ڪي هم اس سينسس ڪو نهين مانتي آپ ڪي ايم ڪيو ايم ڪي وزير جو اس وقت فيڊرل ڪيبنيٽ ڪا حصه ٿي انهون ني سائن ڪر ديا ڪي هم سينسس ڪو مانتي هين تو ڪس ني ڪمپرومائز ڪيا هم ني ڪيا يا آپ ني ڪمپرومائز ڪيا جواب دين مجھي اپني تقرير میں بولنا جواب اپني تک بیٹھ جاؤ تقریر میں بات کرنا اپنی بیٹھ جاؤ ہاں تو میں بتا رہا ہوں آپ کی پارٹی نے آپ کی پولیٹیکل پارٹی نے اس وقت کنسنسس دیا کہ ہاں سینسس ٹھیک ہوئے ہیں ہماری پیپلز پارٹی نے کہا کہ نہیں ہم سینسس کو نہیں مانتے آپ نے مانا اس کو ان سارے وقت میں آپ لوگ پاور کا حصہ تھے آپ فیڈرل گورنمنٹ کا حصہ تھے آپ آج بھی فیڈرل گورنمنٹ کا حصہ ہیں۔ ان موقعي تي تعليم واري صوبائي وزير سيد سردار علي شاهه متحده M P A Khawaja Izhar جي تقرير جي جواب ۾ ڳالهائيندي چيو ته ڪراچي ورهاڱي کان اڳ به سنڌ جي گادي وارو شهر هو ۽ هتي حسن علي آفندي ۽ ٻين پاران وڏا وڏا تعليمي ادارا قائم ڪيا ويا هئا. اوطاق لفظ جو مذاق اڏائيندڙن کي خبر هجڻ گهرجي ته ورهاڱي وقت اسان جي وڏن پوري سنڌ کي اوطاق بڻائي توهان کي ترسايو هو. اجلاس ۾ ڳالهائيندي اسپيڪر آغا سراج دراني چيو ته ڪراچي کي سنڌ کان ڌار ڪرڻ جو سوچيندڙ شايد بيوقوفن جي جنت ۾ رهن ٿا، سنڌ جا ماڻهو ڪڏهن به ائين نه ٿيڻ ڏيندا. ان کان پهريان متحده M P A Khawaja Izhar mayor جي چونڊ ۾ جماعت اسلامي جي هارائجي ويل اميدوار حافظ نعيم الرحمان تي طنز ڪندي چيو ته 30 ميمبرن جي نه اچڻ باوجود ڪراچي جي ميئر جو وليمو ٿي ويو.